او سکھو، او سکھو، سکھو، سکھو۔ جسم پاک کائنا ہوسی، اولاد پاک۔ جیڑھی عورت اپݨے نہوں دے اتے پالش لاوے، جب تک پالش لہیسی کائنا، وضو تھیسی کائنا، جسم پاک تھیسی کائنا۔ ایں پالش لہاوݨی کائنی، جسم پاک تھیوݨا کائنی، اولاد حلال دی ڄمݨی کائنی۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ میں تاں تقریر ہی کریساں۔ ہاں، متاں کہیں ایویں ول ہولے۔ میں بابا بندہ ڄٹ۔ میں جیڑھی فصل وہاوے نا، ول فصل دا ساریاں کھیلاں پھرداں، داݨا اڳاں پچھاں کر تے ݙیہداں، کݙاہیں بیماری چمبڑی نہ پئی ہووے، ول ہوندے مطابق سپرے کرینداں۔ واہ بھئی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیڑی، کویلی، ہائے ہائے۔ جتنیاں چیزاں اللہ سئیں پیدا کیتے نا، ومن کل شیء خلقنا زوجین، اللہ سئیں جوڑا جوڑا پیدا کیتے، نر تے مادی۔ ہک ساݙے وݙے بزرگ ہن، مدینے چوں پڑھدے آئے، مدینے چوں پڑھدے، آپ دے دل دی حسرت ہے، اوں آکھے اتھاں تقریر کریساں جتھاں مولا علی تقریر کریندے ہن۔ کوفہ آ ڳئے، کوفہ جیلے آئے، مسیت اچ کھڑ تے اعلان کیتے، اوئے مدینے چوں پڑھ آیاں، جئیں میݙا علم سݨنا وے آ ونڄے۔ بندے آ ڳئے۔ ہݨ جیلے بندے آئے، آپ کھڑے تھی ڳئے، آپ نے فرمایا، میں تقریر کرینداں، 1 گھنٹہ تقریر کر گھدی نا، 1 گھنٹے بعد آپ نے فرمایا، یار کہیں بندے کوں اگر کوئی سوال درپیش ہووے نا، میݙے سامݨے اٹھے سوال کرے، میں اوندا جواب قرآن حدیث وچ ݙینداں۔ ول تقریر کیتی نے، ول گھنٹہ گزر ڳیا، ول کھڑے تھی ڳئے۔ آپ نے فرمایا، یار کہیں کوں کوئی اگر سوال آیا ٻیٹھا ہووے، سوال کرے، میں اوندا جواب قرآن حدیث وچ ݙینداں۔ نال ایویں وݙے وݙے بابے ٻیٹھے، آخر ایݙا وݙا جوان مدینے چوں پڑھ تے آیا کھڑا ہئی، کوفے دا علاقہ۔ ݙساؤ تاں سہی، وݙے وݙے جوان ہی تاں رہندے ہوسن۔ نال ہک بابا ٻیٹھا ہے، بابے دے نال ہک وستی دا کوئی ٻال ٻیٹھا ہے۔ ٻال ݙاݙے کوں آہدے، اٹھی سوال کر۔ اٹھی سوال کر۔ اوں آکھے، ایݙا وݙا عالم مدینے چوں پڑھ تے آیا کھڑے، میں ایندے سامݨے بھلا ٻول سڳدا؟ اوں آکھے، اٹھی سوال کر، کیا آکھسی؟ جیڑھے مولا علی سرکار دے پچھوں جمعے پڑھدے ہن، انہاں کوں سوال کائنا آندے؟ اوں آکھیا، سارا کجھ آندے، پر ادب ونڄائی ٻیٹھے۔ اوں آکھیا، میکوں ٻال کوں تہاݙے وݙیاں دا ایہو ادب نہ ہوندا تاں میں کوئی ایہو جیہاں سوال کراں، اینکوں لاجواب کر ݙے۔ اوں آکھیا، تیکوں سوال آندے؟ اوں آکھیا، آندے۔ اوں آکھیا، کیا؟ اوں آکھیا، ہیندے کول پچھ چا، سلیمان سئیں دا لشکر آندا پیا ہئی، زمین دے اتے کویلیاں ودیاں ہن، ہک کویلی ٻولی، اڑی کھݙاں اچ وڑ ونڄو۔ ایہو کجھ پچھ چا، جیڑھی کویلی ٻولی ہئی، کھݙاں اچ وڑ ونڄو، کویلی نر ہئی یا مادی ہئی؟ اوں آکھے، وئے ٻالا، ایݙا وݙا جوان آیا کھڑے، کوئی سوال تاں کریں ہا۔ ٻال جو چھوٹا ہے، سوال ہی۔ اوں آکھے، ڳالھ سݨ، میں چھوٹا، سوال وݙا ہی، جواب ہی وݙا ہی۔ جݙݨ جوان ݙیسی، اوکوں پتہ لڳسی، کئی مائی دے لال سوال کیتے۔ اوں آکھیا، اگر اوں جواب نہ ݙتا تاں وت؟ ہݨ ٻال دی جرات سمجھائے، ݙاݙے دی اکھ اچ اکھ پا تے آہدے، مر ڳیاں۔ مر ڳیاں، جیندا ٻیٹھاں، سوال دا جواب ݙیساں۔ اڳوں ݙاݙا آہدے، اگر اوں جواب نہ ݙتا تاں وت؟ میں چا ݙیساں۔ اوں آکھیا، اگر اوں جواب ݙے ݙتا؟ اوں آکھیا، اوکوں وی پتہ لڳسی، کوئی مائی دا لال ہی مجمع اچ۔ گھنٹے بعد، 3 گھنٹے بعد، کوئی اٹھے سوال کرے۔ ٻال ول۔